بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی ایچ ڈی اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، اج اک ایسی کمال دی سٹوری گھن کے حاضر تھیاں۔ اج اک ایسی پروڈکٹ میں گھن کے آیا کہ یقیناً سرائیکی وسیب دے وچ اک ایسا نرالا کم کیتا ہے اک ایسے شخص نے، اور یقیناً میں تہاکوں انہاں دا تعارف وی کرویساں۔ اور ایں ٹائم جیہڑی شخصیت میرے نال موجود ہے، پرویز خان صاحب میرے نال موجود ہے۔ آپ دا تعلق جیہڑا ہے اوہ اک ایسے علاقے دے نال ہے کہ جتھوں دے بہت بڑے فنکار، بہت بڑے کلاکار، بہت بڑے سنگر لالا عطاء اللہ عیسیٰ خیلوی، یعنی آپ دا تعلق میانوالی دے نال ہے۔ پرویز خان صاحب ساڈے نال موجود ہن۔ انہاں نے اک پروڈکٹ تیار کیتی ہے، اک ایسی اک پھکی تیار کیتی ہے، اک ایسی دوائی تیار کیتی ہے کہ جیندے بہت سارے فائدے ہن۔ تاں میں چاہساں کہ اوہ تمام فائدے اساں انہاں دے کولوں جانوں کہ اوندے کتنے کو فائدے ہن اور کتنی کو مہنگی ہے، اور مطلب ہے کہ لوگ تے لکھاں روپے خرچ کریندے ہن اپنیاں مختلف بیماریاں واسطے، مختلف مرضاں واسطے۔ انہاں نے جیہڑی دوائی تیار کیتی ہے، اوندا فائدہ کیا ہے اور اوہ مطلب کیویں ہے، کیا ہے، تمام گل بات کریسوں پرویز خان صاحب نال۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ کیا حال چال ہے پرویز خان صاحب؟ اللہ دا بہوں احسان ہے سر۔ سب توں پہلے تاں اساں تہاکوں مدینۃ الاولیاء ملتان شریف آون تے ویلکم آہدے ہیں۔ ست بسم اللہ، جی آیاں کوں۔ شکریہ، سجن آویں، شکریہ۔ اکھیں۔ ٹھرن۔ اور میانوالی دی جیہڑی گال تھیندی ہے تے ساڈا ہاں ٹھر ویندا ہے، جی۔ کیونکہ میانوالی دے ناں دے نال اج کل تے عمران خان دا ناں وی لگا ہویا ہے۔ بے شک۔ لیکن لالا عطاء اللہ عیسیٰ خیلوی کہیں وی تعارف دے محتاج کائنی۔ بے شک، بے شک۔ اچھا پرویز خان صاحب، ایہہ دسیسو کہ جی۔ کیہڑی پروڈکٹ ہے جیہڑی تساں تیار کیتی ہے اور اوندے، مطلب کیویں تہاکوں سوچ آئی، کتنے عرصے توں کم کریندے پئے وے، تمام گالھیں اساں تہاڈے نال کریسوں۔ سب توں پہلے اپنی پروڈکٹ ڈکھیسو، کیہڑی ہے؟ ایہہ سر سبحان پھکی پروڈکٹ ہے پئی۔ جی، سبحان پھکی پروڈکٹ، ایہہ جی۔ تساں میرے کیمرے تے ڈیہدے پئے ہوسو۔ ایہہ یقیناً ایں ٹائم اتنی کو نایاب تھی چکی ہے کہ ساکوں عام دکانداراں کولوں نہیں ملدی۔ اچھا پرویز خان صاحب، ایہہ کڈن شروع کیتی اور کیویں شروع کیتی؟ ایہہ سر 5 سال پہلے شروع کیتی ہے۔ اچھا۔ اور الحمدللہ ایندی اتنی مانگ ہے کہ اساں پوری نہیں کر سکدے پئے۔ ایہہ کہیں بنائی ہے؟ مطلب ایہہ کیکوں خیال آیا اور کیہڑا ایسا بندہ ہے جیندا ایہہ فارمولا ہے؟ ایہہ سر میرے چھوٹے بھائی ہن زید خان صاحب، انہاں ایجاد کیتی ہے۔ اچھا۔ بڑی اچھی چیز ہے سر۔ اچھا۔ ہر کوئی آزما چکا ہے، میں خود وی استعمال کر چکا۔ بہت اچھا رزلٹ ہے ایندا۔ ایندے فائدے کیا کیا ہن؟ ایندے سر فائدے ہن، جگر واسطے بڑی مفید ہے، معدے واسطے مفید ہے، کولیسٹرول واسطے مفید ہے، بہت ساریاں ایندی اوہ سہولیات ہن پئیاں۔ اچھا۔ تساں استعمال کر کے دیکھو، انشاءاللہ فائدہ تھیسی جناب۔ اچھا، ایہہ دسیسو پرویز خان صاحب، ایندی قیمت کیا ہے اور اینکوں خریدن واسطے کیویں، مطلب ہے کہ کتھوں مل سکدی ہے، کیا ایندا طریقہ کار ہے؟ سر، ایہہ آن لائن جناب کوں مل سکدی ہے۔ ہاں۔ ایہہ ڈو پھکیاں دی قیمت تے ویسے اساں 15,000 روپے رکھی ہوئی ہے۔ اچھا۔ تے تہاڈے چینل دی وجہ توں اساں 12,000 وچ جناب کوں عنایت۔ یعنی ایہہ ساڈے چینل جھوک ٹی وی تے آون دی خاطر انہاں نے اک سکیم چلائی ہے۔ جی۔ ایندی ایں ٹائم جیہڑی ہے مکمل کورس ہے ڈو ڈبیاں دا، اور ایندی قیمت انہاں نے کیتی ہے 3000 روپے۔ جھوک ٹی وی دے ناظرین واسطے انہاں نے ڈسکاؤنٹ کیتا ہے، 12,000 روپے دے وچ مکمل کورس۔ اچھا سر، ایندی جیہڑی ڈلیوری ہے پاکستان دے وچ، اوہ فری ہے یا اوندے وی کوئی پیسے ہن؟ سر، بالکل فری جناب واسطے، سب پاکستانیاں واسطے فری ہے۔ یعنی پورے پاکستان دے وچ ناظرین، تساں کہیں وی جگہ توں آن لائن اینکوں منگوا سکدے وے، اور ساڈی سکرین دے اُتے، سائیڈ دے اُتے تہاکوں نمبر وی ہک نظر آندا پیا ہوسی۔ ایں نمبر تے تساں رابطہ کریسو تاں تساں ایہہ پورے پاکستان دے وچ فری جیہڑا ہے ایندی آن لائن جیہڑا ڈلیوری ہے۔ اور اوہ توں بعد اگر تساں بیرون ملک وچ ساڈا پروگرام ڈیہدے پئے وے، کیونکہ جھوک ٹی وی کوں، خان صاحب، الحمدللہ جھوک ٹی وی کوں پاکستان نہیں بلکہ پوری دنیا دے وچ ڈٹھا ویندا ہے۔ اور ایں ٹائم ساڈا ایہہ پروگرام، ساڈی ایہہ جیہڑی ویڈیو ہے، ایہہ ایں ٹائم پاکستان نہیں بلکہ پوری دنیا دے وچ لوگ ڈیہدے پئے ہن۔ خاص طور تے اگر میں گل کراں تے عرب امارات دے وچ، دبئی ہووے، شارجہ ہووے، سعودی عربیہ ہووے، اتھوں کافی سارے لوگ ہن جیہڑے سرائیکی وسیب توں گئے ہوئے لوگ ہن، اوہ جھوک ٹی وی کوں ڈیہدے ہن اور ایں ٹائم ساڈا پروگرام ڈیہدے پئے ہوسن۔ تساں اگر بیرون ملک دے وچ وی رہندے وے تاں پٹی تے ساڈا نمبر چلدا پیا ہوسی، ساڈے نال کریسو رابطہ۔ اور اچھا، ایہہ دسیسو کہ ایندے جیہڑے فائدے ہن، میں چاہساں کہ ایندے ذرا فائدے دسیسو کہ کیا کیا فائدہ ہے، کیہڑی کیہڑی مرض واسطے فائدہ مند ہے؟ ایہہ سر شوگر واسطے بڑی مفید ہے۔ اچھا۔ جگر واسطے بڑی مفید ہے۔ اچھا۔ تے معدے واسطے بہت زیادہ بہترین، مفید ترین۔ پکی ہے پئی۔ اور خاص کر موٹاپے واسطے، جیہڑے خواتین حضرات موٹے ہن نا، اتنے پیسے خرچ کرے نیں، انہاں دا موٹاپا بالکل ایندے نال ختم تھی ویسی سر۔ ناظرین، شرطیہ۔ بالکل۔ اچھا، میں دسیندا ونجاں کہ ایندا فائدہ، سب توں وڈا فائدہ اے کہ خواتین یا مطلب جینٹس حضرات جیہڑے بہت زیادہ موٹے ہن اور انہاں نے لکھاں روپے خرچ کیتے ہن اور او مطلب اے کہ دوائیاں استعمال کیتیاں ہن اور دوائیاں وی او استعمال کیتیاں جنہاں the side effect ہوندا ہے۔ تاں اچھا، ایندا کوئی سائیڈ افیکٹ we ہے؟ نہیں جی، بالکل نہیں۔ ایندا کوئی وی سائیڈ افیکٹ کائنی۔ اور مطلب موٹا بندہ ہے تو اپنے آپ کو بالکل سلم کر سکدا ہے، اپنے آپ کو ماڈل بنا سکدا ہے، اپنے آپ کو خوبصورت بنا سکدا ہے۔ او میل ہے، فیمیل ہے، تاں اوں توں علاوہ اے جگر واسطے بڑی اچھی ہے۔ شوگر دا اگر کوئی پیشنٹ ہے تاں، اچھا، اے دسیسو کہ شوگر the patient جیہڑا انسولین لیندا پیا ہے، او وی استعمال کر سکدا ہے؟ جی، بالکل کر سکدا ہے، ایندا کوئی سائیڈ افیکٹ کائنی سر۔ اچھا، اے دسیسو خان صاحب کہ چھوٹی عمر دی اگر اساں گال کرینے تے چھوٹے بچہ وی کوئی استعمال کر سکدا ہے؟ جی ہاں، چھوٹا وی کر سکدا ہے، وڈا بال وی کر سکدا ہے، سب واسطے مفید ہے۔ ناظرین، میں دسیندا ونجاں کہ چھوٹے بال توں گھن کے وڈے بندے تک ایندا بہت سارا فائدہ ہے اور اے کم سے کم زیادہ نہیں تاں جسم دیاں، کیونکہ اکثر تو اساں سندے آئے ہیں کہ حکمت دے وچ ہک موذی مرض گنی ویندی ہے، اوکوں آہدن قبض۔ جی۔ قبض جیہڑی ہے، قبض دے نال 72 بیماریاں انسان کوں ہلاک ہوندیاں اور اے قبض واسطے وی بڑی فائدہ مند ہے۔ اگر تہاکوں مطلب ہے کہ بواسیر ہے، قبض ہے یا تہاڈا موٹاپا ہے، اکثر میں ڈٹھا ہے کہ جیہڑیاں ساڈیاں خواتین ہن، ساڈیاں بہناں ہن، او ڈلیوری توں بعد انہاں دا جیہڑا پیٹ ہے، او مطلب موٹا تھی ویندا ہے، تے اوندے واسطے وی بہت زیادہ فائدہ مند ہے۔ شوگر والا اگر کوئی پیشنٹ ہے، تاں اوندے واسطے وی بہت زیادہ فائدہ مند ہے۔ اور تساں پورے پاکستان توں فری جیہڑا ڈلیوری تساں منگوا سکدے وے۔ تلے پٹی تے ساڈا نمبر چلدا پیا ہوسی، ساڈے نال رابطہ کریسو تاں پورے پاکستان دے وچ اساں ڈلیوری جیہڑی ہے، اے میرے خیال ہے پورے پاکستان دے وچ فری دیندے پئے نیں۔ خاص طور تے جھوک ٹی وی دے ناظرین واسطے انہاں نے خاص طور تے ایندا جیہڑا پیکج آہی، او 15,000 روپے توں ہن انہاں نے 12,000 روپے کر دتا ہے۔ اور اے 12,000 روپے the package صرف اونکوں ملسی جیہڑا ساکوں آن لائن کال کریسی اور جھوک ٹی وی توں ساکوں کال کریسی۔ اچھا، اے دسیسو کہ جھوک ٹی وی کوں تساں ڈیہدے رہندے وے، اج تساں جھوک ٹی وی دے سٹوڈیو چ موجود ہی وے۔ جی۔ میانوالی توں ملتان دا سفر ڈھیر سارا ہے۔ جھوک ٹی وی کوں کیویں سمجھدے وے، کیسا لگدا ہے جھوک ٹی وی؟ سر، بہت اچھا ہے۔ ساڈی سرائیکیاں دی پچھان ہے۔ اللہ تعالیٰ انہاں کوں ترقی دیوے اور انہاں دی محبتاں ہمیشہ قائم رکھے ساڈے نال۔ بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ جھوک ٹی وی دیکھن والے ناظرین کوں کوئی پیغام دیونا چاہسو؟ ہاں سر، بالکل دیونا چاہسوں۔ ساڈا جیہڑا میرا ایمان ہے، انہاں واسطے اے پیغام ہے کہ پنج وقت نماز لازمی کرے سن۔ بالکل جی، نماز تے سب توں زیادہ ضروری ہے، کیونکہ نماز توں بغیر انسان کجھ وی نہیں۔ نماز پڑھسو، اللہ رب العزت تہاکوں صحت دیسی اور صحت والی زندگی دیسی۔ ناظرین، میں ول دسیندا ونجاں کہ پورے پاکستان دے وچ ایندی ڈلیوری جیہڑی ہے، او فری ہے۔ مکمل کورس، اچھا سر، مکمل کورس جیہڑا ہے، ہے کتنے ڈینہہ دا؟ اے سر تقریباً 1 مہینے دا ہے سر۔ اچھا، 1 مہینے شرطیہ گارنٹی دے نال بندہ ٹھیک ہووے؟ انشاءاللہ۔ اگر بندہ ٹھیک نہیں ہوندا تاں؟ جی۔ تاں ول اے دوائی واپس؟ جی، دوائی وی واپس اور پیمنٹ وی واپس۔ ناظرین، اے دیکھ گھنو، انہاں نے اتنا وڈا چیلنج کر دتا ہے کہ پورے پاکستان دے وچوں تساں مکمل کورس اگر منگویسو، اگر تہاکوں ایندے نال کوئی فائدہ نہیں ملدا، تساں اے دوائی واپس بھیجو اور تساں اپنی پیمنٹ گھن سکدے وے۔ اور اے گرنٹڈ جیہڑا ہے، انہاں دا جیہڑا چیلنج ہے کہ پورے پاکستان دے وچوں تساں اے دوائی منگوا سکدے وے۔ میں ہک دفعہ ول دسیندا ونجاں کہ چھوٹے بال توں گھن کے وڈے افراد تک ایکوں استعمال کر سکدے ہن۔ تہاکوں قبض ہے، بواسیر ہے، یا پیٹ دا کوئی پرابلم ہے، یا تہاڈا پیٹ دا موٹاپا ہے، موٹاپا پن ہے، شوگر ہے، یعنی بہت ساریاں مرضاں واسطے فائدے مند ہے۔ ہک دفعہ ایکوں ضرور ٹرائی کریسو۔ اگر تہاکوں فائدہ نہ ملے تاں انہاں دا اے آکھنا، انہاں the challenge ہے کہ تہاکوں تہاڈی پیمنٹ واپسی دتی ویسی۔ تاں اپنے میزبان رضوان حسین کوں آخر دے وچ انہاں الفاظاں نال دیسو اجازت کہ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے۔ بے شک، بے شک۔ توں محنت کر، محنت دا صلہ جانے خدا جانے، توں ڈیوا بال کے رکھ چا، ہوا جانے خدا جانے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اے پھکی ضرور منگواونی ہے اور اے منگوا کے کوئی ہک دفعہ ٹرائی ضرور کرنا ہے اور یقیناً تہاکوں بہت سارا فائدہ ہوسی۔ جتھاں تساں لکھاں روپے دی دوائیاں استعمال کیتیاں، او انہاں نے اتنا فائدہ نہ دتا ہوسی جتنا کہ تہاکوں اے پھکی نے فائدہ دیونا ہے۔ اللہ حافظ، اللہ نگہبان۔